عيشت الويوس قمار فين للولاية انتزي وزيوز غيوانت نمادقة في استلادات الدرف إزارو ذات واغيث نتمس نوحدة عشرين هين أرمي النوح الزريف جوا كوا الامبورتانس دو لامبليكاسيون سيتو في المزيك دارة تكتينية يمكن المؤد سوال ستودار شفر للولاية انتزي وزيوز ماشي مبروك انت دارت انت عزيز بيا راز زوي سربعة انت دارت شبحان انت دارت صديقي نديرو تنميرت الوان تنميرت كلشي مبروك تنميرت الوالين الولاية On a arrêté les inscriptions le 30 mai à une div quand nous sommes en train de participer à des exercices hadash à l'ouest de Nier net 30 de Tudrin qui participent des super concours le super concours il concerne Tudrin et bien des gens à raison au total de super concours donc ce qui fait au total 82 Tudrin et de nous à ce que ça gère nous connaissons que c'est la première fois En première participation, on a eu la quatrième place. Alors la deuxième participation, on a eu la première place. C'est de ce rekeneka. Tu sais de Salem Chawrath. ان شاء الله كل سكوس انت كيدي مزبوره غنفرحها فرح نوريونا انا البحر زكي مبروك علينا ناتب على كل حال كيس نخدم طاس نزدي تصغتص ني فيزيتور طاس ان شاء الله ان شاء الله هكا تدري لنا هذا الشيء هذا الشبيح انت كتشبح حتى الدار ان شاء الله